حنين ده زي نمدنه جرات حنين او حنين حنا جرات دا هو غلط ولا څه کنه ورته فنمونو کې ناشناوالي ته نه ګوره فنمونو کې خپل معنی ته ګوره بعض خلک زموږ د خلکو دا عادت دی چې ناشنا نه دي ناشنا ته نه ګوره صحابه کې بدل پلار او د ویونو عبد الله او ګو عربو کې یادو عبد الله ابن ابي نوم دی او صحابي دی صحابي د پلار منافق دی عبد الله او د نوسیو د نکسونو یو مشترک نه راغلی نو دا یې سم ګوره ناشناوالي ته معنی ته ګوره صحابو نمونه کې او خپل معنی والا نه نکته او زموږ خلک ناشنا ته ګوري قرآن ته قدینم کاذبان دی قرآن کې کاذبان راغلي دبرینم زوجان ترو زوجان می قرآن شریف کې راغلي ډېر خلک اوس وری شانو می خاو دي الکه وو د عطف کې دخل خلق لا وو خدای عطف دې ما ته وری شاله هغه وو د عطف ری سره یو ځای کړی دی نو قدې له می خاو دي وری شاله دې ته نه ګوري چې معنا ټیک تا غلا دې وری چې څه معنا چې او بارا نو دا عادت او ریشه منسوب دې را منسوب کړی په سره دې خلکو ته دا خبره ده وریشه او وریشه نن سبا دا نه مونږ نو دا په خوا به خلکو لیلا نه میخوله هغه ته وکړه کله لیلا څه ته دې خوش پیته نو خلون کې دا مزیدار کلی نو او دې ته وګوره چې دا یو ناشنا نوم دی یا قرآن شریف کې راغلی په شاری منصور باندې روانم په مکه مکرمه کې یو دکان ته مې کتل زمون خپل د اسلام کې ان برادرز کنه دغه فرعون او اخوته فرعون او اخوته فرعون ما دا صوره قمقل شيعه باندې فرعون یا د پلان د فرعون دی دا نمونه ممنوع دي کافرانو نمونه کې خودل دا ناجایز دي امان نو یا فرعون نو ډېر خلک د دمانو نمونه دي دا ورپسې شه بسم الله الرحمن الرحيم او خذ الدم نمونه دي دم کتاب الجهاد بس شابه ومقام الجهاد ورا دې کې د جهاد رستو مغازي دي امام ترمذی جدا سره د خپل جدا سره ما وې رستو مغازي دي او د مغازي معنا لیکلې و هغه زیات تر په اسفار مشتمل یا د حجۃ الوداع سفر په جبل خانه د بخاری کتاب مغازي کې او دا من وجه دا عام دي من وجه هغه عام دي نو دې کې دا فرقونه اوس په ترمذی کې وي باب فضل الجهاد والسيار ده سير في الأرض ماخوذ ده وقول الله عز وجل إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة شورت ده استبدال فمانا الشراء كما سر تبادلہ اوکے سردا سودا کو مطلب کما سر تبادلہ کے ہمارا منفس و مال لا کے زب جنت در کو اس طرح دا معنی اللہ پاک تاثر معاملہ د شراء کول غواړي د مخکنه او تعبیر په اشتراک سره ودی وکړه دا فیصله د مخکنه کړی ده او بیان تفصیل ده انفس او د مال چې کېږي یقاتلون فی سبیل الله فیقتلون یا بالوجن ويقتلون وعدا عليه حقا دا ان لهم الجنه وعد الله وعدا في التوراة والانجيل یوازې دې موضوع پورې خاصه د مخکنه را روان دي په اسرائیل باندې جهاد تو فرض کړی ومن اوفى بعهده دخلنا بيشتري سوكتا نشتا استفهام انكاري دي واستبشروا ببيعكم فسودا تاسو الذي بايعتم به تو نفس لا او مال لا قد ما خفكه دي کې دې وې فلسفه جنت کې وذلك هو الفوز العظيم شابه السالمون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الحامدون الامر والنهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين وقال الحدود والحافظون لحدود الله آیت کې راځي کنه د حدود معنا کوي 50 سره پتا حدود حد منع کوي چې ته تجاوز نه کوي دا الله احکاماتو نه تجاوز نه کوي هم چې مثبت دي هم چې منافي دي کې دا مکوا شابه اصل کې واسط بنیاد د خبرې ده دوه خبرې یو دا چې موږ د دنیا کې دونه دنه یو او دا دنیا دونه موږ ځان کې را دنه کړی دا چې موږ آخرت یې ده نو ځکه موږ ته دا نفس او دا مال ورکول الله په لار کې په جهاد کې سخت کاری
په دنیا خفه کېږي دا ماشومان نه ماشومان دا ماشومان دا واړه چې زه د خپله به یو قصه به راته وم یو ځل میله وه په اختر ورځ به میلې ته تللی وم ډېره زمانه مخکې د چا سره کې به میله لګېده نو که ستاسو خیال وي نو هلته کې پوکاڼو والا ناست یو ټوپک ورسره وي خلک پیشیش برابروي نو ما سره یا څلورنې وي یا اتانې وي دوسترانې یې خو هغه زمانه کې دغه وه نو هغه ټوپک مې راواخېسته نو هغه پکې ډز به وکړه یو پوکاڼی به دې وویسته نو بیا به یې د بله خیراتي ډز درکړه اوس هغه شی شته که نشته بل به فري نو چې بله پوکاڼی به دې بل به فري درکوله نو چې اوس ما دا زما دې کې جمله معترضه راغله یو ځل مونږ تللي وو ټاباد ته داسې اخیستلې وم زما راځلې سلمان دې مې ځان سره بوتلې هلته په ابټاباد کې مونږ یو ځای کې چې کله پوکاڼو والا ناست سلمان د کوټې کوټې نه نو د ما ته بابا زه دا پوکاڼی ولې مې ښوله چې هغه لګیا شو چې یوې وویشته یوې ویشته برابر نو هغه ورته پکې بله چاره واچوله نو چې ډز شو بله یې مې وویشته په هغه بوټ چې څومره پوکاڼې ټولې بله ختمې کړې هر یوې وویشته هر یوه هغه پوکاڼو والا اوس چې زه لګیا وم چې ما ویشته شی به خطا کېده پیسه به مې ورکوله بل ډز به مې کو بیا به خطا کېده پیسه به مې ورکوله بل ډز به مې کو هغه خطا کېده پیسه ټولې پیسې لاړ یو پیسه دوه پاتې شو چولې هم پاتې شوې هله چولې مو لې خوري که نه یاره چې رالم ډېر زیات خفه وم مې دا خو مانه بله پیسې لاړ او مفتو کې لاړ داسې خفه وم چې د حد نه وتې والد صاحب ما ته ویل ولې مې هلته کې پوکاڼو هغه شی مې څه پیسې خو ټول پایږي مخه پکې نورې بدل خیر خو څو ورځې زه په هغې پسې پریشانه وم څو ورځې په دماغو بوج و چې ما هسې مفتو کې دا دوانیز او څلورنیز لا اوس چې هغه حالت یادېږي خندا راځي اوس چې هغه حالت راځي ما ته خندا راځي چې دا کړي دي څه دي او دا څه چلو چې پیسې لاړې خو پیسې دې دپاره دغه رنګې د دنیا دا لهو ولعب چې کله آخرت ته راشي که نه زمونږ چې دلته څه کوو دا ټولو مونږ له خندا به راځي پوه شوې په خبره خندا به راځي نو دا یو تمهید مې راته کېښود دویم ذهن کې واچو جوبه کې به مې وویل کشتی ده نه کشتی بغیر د اوبو نه ګزاره نه کېږي اوبو کې به ولاړ او چې دا بې ضرورته مې نو پړې راوالي اونې پورې وتلې خو اوبو کې وي او که دا کشتی جوړېږي هغه لرګي نه چې هغه اوبو سره خرابېږي نه هم لرګي نه جوړېږي او چې د اوبو نه دې وایستله نو نور یې تباه کې ماته شي نو کشتی په اوبو کې ګرځي بې د کشتی اوبو نه ژوند نشته لیکن د اوبه به پکې ګیر چاپېری که دننه پکې ننوځي بس تبعی ده دغه رنګې زمونږ ژوند بې د دنیا نه تېرېږي نه دنیا به زمونږ لازم ملزم خو دنیا به ځان نه بار ساتي او که دا را دننه شوه تباه شو نو دې دوه تنویدو ته چې مونږ وګورو نو بیا به ستا نظام ټیک روان او دا مونږ چې وایو چې دا خو هلکه دا چل دی او سر لاړه او مال لاړه او بچي لاړه او دا به څه کېږي نو مونږ هغه دنیا هغه ځان کې را درنه کړې ده او مونږ ته د لعب و لاعب په نظر نه ګورو مونږ ته د اصل حقیقت په نظر ګورو او صحابو دا جوړ نو شابه دی ربنا جاهد وقال لكننا قد جعل حكم مبرور ومن قال حدثنا أبقى ربنا قال حدثنا ما قال حدثنا محمد بن جعفر قال ابن يعقوب بن مسعود حدثنا قال رضي الله تعالى عنه حدثه قال جاء الى رسول الله صلى الله عليه وسلم إنني أعلم يقول عن هذا قال أجبه قال حدثنا سفيان قال حدثنا عن سفيان ثم تقول بالنمنا دق يولي ها قال ابن مسعود قال ابو هريره منډې وایي په هغه پولي کې اموله حسنات دی بس کې هغه حسنات ارواح په تللی کېږي هلته ورته شعر وایي ان الله اشترى او فاستبشروا ببيعكم بيع او شری ورته
دلته ورته تجارت وایي. ها تجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفضل العظيم. وبه فحدثنا بالإيمان فلما حدثنا شعبنا من ذكر فحدثني الله ويزيد أن أبا سعيد حدثه قال قيل يا رسول الله لمن يقول الخلق قال لكم الله وأسلم وكفر من يجاهد في سبيل الله بنفسه ومن يخلق ومن قال مؤمن في سبيل الله إلا هو يقوم الناس بشأنه. وبه فحدثنا بالإيمان فلما خرجنا من ذنوبه قال فلتعيد المسلمين الله رضي الله تعالى عنهم قال سيدنا رسول الله صلى الله عليه وسلم يقول مثل المجاهد في سبيل الله والله عن من يجاهد في سبيله كمثل الإنسان من خير رسول وتوكل الله للمجاهد في سبيله أن يتوقع من يصل الجنة أو يجمع أن معرفة هو الأول والثاني فأرد عليكم بهذا الشهادة من الرجال والنساء وقال رضي الله عنه الشهادة في قلب رسولك. ومن حدثنا أخبار عن إسحاق بن عبد الله بن أبي بكر عن سلمان رضي الله تعالى عنه أنه يقول كان رسول الله صلى الله عليه وسلم ورمي ويريد من سليم من حرام الله ويريد. ها ثم حرام تحت وقال تفسير سبقنا رسول الله مبارك سبقنا اسی حشرات یا خور خلیفہ کی پریودی کنا صفائی ولا کولا دول غړي زیاته وی کنا شابته له غانې بدا دواړه او تشبیه د بادشاہانو سره ورکی پس کې په عظمت کې په عزت کې په احترام کې خلک به احترام کوي شابته فقل يا رسول الله صلى الله عليه وسلم فتعالوا رسول الله عليه رسول الله صلى الله عليه وسلم ويأتيكم فقلوا ما يأتيك يا رسول الله قال نحن من يعرض عليه ولا تكتب من كما قال لي ولا قال فقل يا رسول الله قل الله أن يرضي منهم قال أنت من أولنا فلكتب على من عارضا يلبس أن تسوي على النار نحن نغلق من بعض خلقك هذه سبيلي أمي شيء هذا سبيل مصدر أو مذكر هذا مؤنث دوار سبيلي قال عبد الله غزا جرورات أو كانوا غزا ذكر هذه الحكم وعندها غاز هم درجات إلا هم درجات لام بفتحهم. وبه قال حدثنا يحيى بن طارق قال حدثنا عبد الرحمن بن هلال بن عمرو قال يسأل عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم عن الله وبه وحرم رمضان حتى الله في الجنة يأتي به يعبد الشهر الذي ولد فيها قال الله تعالى أكلنا فقالنا تنين بالجنة الذي أعطى الله للمجرمين الذي قبل ذلك قال السماء والأرض إذا كان الله فقال نزل فإنه أصلا وآل ومحل وصور الرحمن ومنهم مجرى عن حرب التي وقال محمد بن فرحنا به وصور الرحمن ومن قال حدثنا وصح حدثنا به قال حدثنا وجاء وصف الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم فقال لي الشجر فدخلني لأن به أقوى قرآن وقطعت منها قال ما هذه الكافة وجعلني فالنبي وما في سبيل وقال قلبي أحدكم من الجنة. وبه قال حدثنا محمد قال حدثنا وإن قال حدثنا عمر بن عن سلمان رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال خرجوا في سبيل الله وخرج من يوم فيها. وبه قال حدثنا قريب وبه قال حدثنا محمد بن سليمان قال حدثنا أبي عن جابر عن عبد الرحمن بن عبد عن أبي عنبة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال عن النبي صلى الله عليه وسلم قال الأفضل في الجنة خير مما تسمع عليه الشمس قال أبي هريرة في سبيل الله قالوا بما تسمع عليه الشمس وتعرض. وبه قال حدثنا قال حدثنا سفيان بن حرب عن أهل الإسلام رضي الله تعالى عنهم عن النبي صلى الله عليه وسلم قال أرسل في سبيل الله من الدنيا وفيها بعد الرجل عن وصفته بمحاسنها وصفته وقال أن سجدت بيانه فوجناه بحول من كعناه. وبه قال حدثنا عبد الله يحار حور وطولي الإنسان نظر فك حيران يوم أنا داشوا أو يا حوراء الخد الدوي إذا طول دستر بخطوري أو دا سبيني خسبينوي أو سوق البات دستر بوالا شابته قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا عين معنا بات دستر بوالا قال حدثنا عن الصحابة عن كل قال حدثنا عبد الله بن الله تعالى عن النبي صلى الله عليه وسلم قال من عبده وسلم الله عليه وسلم لا الدنيا وإن الروح عنه في البيت والدنيا وما فيها من الشهيد الماء من فضل الله وإنه يسر أن كان يقي في المرض الأخرى قال سيدنا صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم وحديث بالله وقد كل خير الدنيا وما فيها وقد من أحكم من الدنيا وما يحيده يعني في خير الدنيا وما فيها ما قالوا من كل ده مطلب دون ذلك مزيد يسوق سفينة بلسالي قدر دون معمولي بهتر من شيء إنسان العرض السماء والأرض والكي
أبصر ما بيحتاجين فلا في عمل أول أمر وبين الله ولا أصل يحد ويسرق ونسك ولا يحتاج من الجوامع ومن الشهادة ومن ما حدثنا ومن ما حدثنا من دون ما يقول سيد المسلمين الله ورسول الله تعالى عنه النبي صلى الله عليه وسلم يقول والذين في يده نمبر كمان mana syahadat jaiz لا أبو هريرة طرفنا مدرج هذا النبي عليه السلام قول النبي قال أبو هريرة والذي نفسي بيده لوددت أني أقتل في سبيل الله ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل ثم أحيا فكذا نبوة مرتبة خاصة أو يدبيان جواب نبلم كريم كمدرج نشي ولا رسول الله مبارك قول شيء نبيان سيده ولبعض وقت أذناتي ولذاتي كرا بندة محسوس شنو بدأ تمنا كيها جواب بهذا هذا إذا تمنا بدي وجه كي المجاهدين والشهداء وارثان كشاله شابتي ما يسرنا أنهم مناسبة الباب فديني خشاشة مشكلة فديه خشالة خذ درجات السلام من يسرع في سبيل الله فهذا دشمن دلاب صدمان نشوي أو فقبل مركم مرشون الله ورشادة نجر ذاتي شابا وإذ قال حدثنا أبو الله بن يسر قال حدثني يحيى عن محمد بن عمرو بن سبحانه عن أنس بن مالك عن خالد بن عمرو بن سبحانه قال إنما النبي رسول الله صلى الله عليه وسلم يكون سكر ويترك وفقد ما حكى قال الناس من وجه الثاني يشرب هذا قال الله كان يقول لا تكشين أصل كذا شنيني هو ما jadi darian darah nekaracia di negara terin dah kontak kalau dia sah jadi ada tekshin ala وده شيني وشين اختاري بنده تكشين وبجراوان نبلا تتجسبين اختاري وده قانون ده كده نظر كم ده كي انتهار ازي كنا ده نظر تخفلا وتتشين والي اختاري وده شيني وجون كي ارى وبولا تحد نشتا نزكا تاتا مقامك شني بنظر والي ها ده شين در اختاري لك ده نفشان نكذا شوطاليا ده كبال فشان مقامك يوتقول كذا تتبع مكمل شيء كذا يوشان تكشين خلاص داران بقى جاجوري ذكر وطن ضروري ها أو كذا كم دكتوراشة ولا ده دستور بحر أحمر ولا ده تكسر ده سر جدي ولا تكشين ده دوبه ولا أبو زهبي ولا أم تكشين ده شنو كاريبا برابر والبسيطة. فقال أنت من الأول فقد اسمه الشهوات الإنسان جراجنا قولا فيمكن مع معامل معاوية رضي الله تعالى عنه وسلم إن بطل ما في قتل فلم ينقل فليها بالزهرة ومن يتبعه في سبيل الله. شيء دخلشي يطعم فليزوج. شابتي؟ قال حدثنا حفص قال حدثنا عن الصحابة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم قال من كلمة لبن عن يتبعه وكان فإني أمنوني أتعوذ وما رسول الله صلى الله عليه وسلم إلى كل من شيئا فما فعلوا فخيره بحديث عن النبي صلى الله عليه وسلم يتسأله جارسلهم لا حديث كبير أو يا ذكر معونة جدنا فقال الله أكبر سكرا فكان يوافق عليكم الله لو المحكيكم فإن أمنوني كما لأمر ذاك حتى جد قضي بوري إذا ورسول الله تدى نبي عليه السلام نفر سشيري فاتبعوني لا تبع وإلا مخفض إن لم يكن لي وإلا كما لأمن رانك كنتم مني قريبا نزيبا يزرب خبر شيء تختيبا والبسيشا فتقدم فآمنوا دو كده فآمنوا شابته فبينما هو يحدث عن النبي صلى الله عليه وسلم أومره إشارة في ورجل تبين فتوانه شانه فلزول مناسبة دبا فأنفذه پورے تیوه السلام فقال الله أكبر وفزت ورب الكعبة شابته
دخل فليزول وقعنا لنبي قتل ترى رواد الزمان هل أنت إلا إصبع دميتي وفي سبيل الله الذي لقيت ما موصول إلى مقبشها الله لا ما يريد في سبيل الله عاش جهاد لنو تريد منا كذا شيء ومن قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن عن الأعمى ابي هريره رضي الله تعالى عنه قال الذي نفسه الى الجماعه في الله وقال على الجماعه في الله الى يوم القيامه يوم الدين या कामयाबी मुनाफिकीन बेतरास होगा तो पता लगे और कमले से हौसला والحرب سجاد kalau bangun kata lo kala kami kata bangun syahadat tam kusyadi bangun kata lo kala kusyadi ومن قال حدثنا يحيى بن بكير قال حدثني مالك شافعي بن عبد الله بن عباس رضي الله تعالى عنه اخبره ان رسول الله صلى الله عليه وسلم قال كيف كان يكتب يوم وكذلك رسول الله صلى الله عليه وسلم يعشره وقال لله عز وجل الى المؤمنين اذا صدقوا مع الله عليه الايه ومنهم من قتل ومنهم من ينتظر وما قتل فسيره قال حدثنا محمد بن سعيد الخزاعي قال حدثنا ابن عباس قال حدثني عن قال حدثني عن بن سعيد رضي الله تعالى عنه قال قال من ان رسول الله عن ذلك فقال يا الله يدعو ويتكلم على هذا المشرك الذي لا إذا قد مفعول به للقتال الله إني أخبرك بمن صنع علينا يفعل وقال حضر تسبيش كم داخل کی معذور دینا کہانی حملہ پیشوا بما صنع علينا المشكلة الجنة مطلوبي يا حدم الجنة ورب النظر زبان فضاء قدمیان الله إني أجد ريحها من دون خوشبو باندې لګي ماشاء الله شابته وقال إنه جواب رسول الله صلى الله عليه وسلم قال يا رسول الله الذي بعث بالحق لا تدرس النساء فقد لا تترك النساء فقال رسول الله صلى الله عليه وسلم لا تكسر ذلك وريحة لا تكسر شبيها مقابلة شو نهلا لا تكسر نفلا ده حكاية ده واقعين أنا بمازي إذا مازي انتظار ترجع الله ببشكي ومن قال حدثنا أبو ما يقول قال حدثني محمد بن عاصم عن علي بن عن أجل أن ذكر الزوجة رضي الله تعالى عنه قال ينتقل صحبة من صاحبه فقد قال من أحدكم رسول الله صلى الله عليه وسلم بها فلما شهدين عبد الذي قال رسول الله صلى الله عليه وسلم تعالى وكان رسول من المؤمنين رسول الله صلى الله عليه وسلم اللهم صل وسلم على تعالوا يا بس جهاد حکم شهید بشه مو جنت دینا نیک اعمال کوا شابه وقاتلون باعمالكم اذا عمل خلق خدای درغه لپاره مو جمعي اخلاص کړی دې برکت خدای ورکړي او عمل سیء او بیا ولیا لپاره جدي شابه دا عمل خد غیر مضبوط بکی الله بہت سره مدد دی ها ومن حدثنا محمد بن عبد الرحيم قال حدثنا جماعة وابن سواري البخاري قال حدثنا ابراهيم عن اسحاق بن مبارك رضي الله تعالى عنه ان يقول ان النبي صلى الله عليه وسلم انه واصبر كيف مقاتل او مسلم قال اسلم ثم قاتل ولا قتل المنافق يريد فاسلم ثم قاتل فقتل فقاتل عمل قليلا واجر كثيرا ها فما أتمنى أن أقول ومن قال حدثنا محمد بن عبد الله قال حدثنا محمد بن أبو أحمد قال حدثنا جماعة قال حدثنا أنس بن مالك رضي الله تعالى عنه أنه أمة بن يزيد لا قال وكل حدثا مثل النبي صلى الله عليه وسلم قال يا نبي الله حدثني عن أحد وأنا قد أستطيع وما يحصله أهل الأرض وقال إن كانت الجنة فقط كان ذلك فحصل عليه في البكاء قال يوم حدثنا كانت الجنة من المكان قال الفردوس الأعلى أو من قتل تكون كلمة الله به الأولياء
قال حدثنا سليمان بن حرب قال حدثنا سفيان عن ابي وائل عن ابي رضي الله تعالى عنه قال يا رجل من النبي صلى الله عليه وسلم قال رجل يقاتل لمن مثال كتاب پوستے ہاں اندر بیوی دے ہاں ومن في سبيل الله قال من قتل الكفر في كلمة الله هي فهو في سبيل الله ومن قتل ما في سبيل الله وقال الله تعالى فمن يرى الذين كفروا من الأعراب أن يتخلفوا عن رسول الله ولا يأمروا بأنفسهم ولا يدعون عن سنته لأنهم يكتمون ولا يتكبرون ولا يقاتلون في سبيل الله ولا يقولون ويجدهم كفارا ولا من عدو الله إلا فيكتمونهم يجعل الصالحين إن الله لا يضيع أجر المحسنين ومن قال حدثنا محمد بن الله قال حدثنا يحيى بن محمد قال حدثني يزيد بن ابي مريم قال كنا ما يقول لي فاتنا فإن الذين قال أبو عبد عبد اسمه عبد الرحمن بن جابر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من صلى الصلوات فليعصي في سبيل الله كما قلنا يعني لا تمسه الباغي عصب شو ها في سبيل الله وسوي إذا دعا لا بنسل ربيا نعم سندري شلة تهم معلومة ها ومن قال حدثنا ابراهيم بن قال حدثنا عبد الله قال حدثنا خالد بن عبد قال المعلمين ولعن بن عبد الله يا رضي الله تعالى عنه وسمع عن حديث فاتيناه وهو اقول في حديث الحارث والروايه فلما انا جاء احد وجدت فقال كنا نقول لنا نسجل اذا كان عمار يقول لنا النبي صلى الله عليه وسلم قال فقال وجه ما تقبل من البارك يقول من الله ويقول من الله ايه دينا ويو جوابا تأصل الفقه الباغية ظاهر کی ہو اگر کہ معاویہ سے پھر جواب کرے یاد نہیں کرنا کہ نحن فئة باغية لقتال عثمان لیکن اصل جواب دیتا ہوں کہتے ہوئے کہ یہ عمر دا معاویہ سے بطرف نہ جن پچے غباغیان دی نہ بولے دیکھ کہ دا معاویہ سے پسند کے بعض منافقین ہوں اور یہودیان ہم پکیو دغرنگی دا علی سے پسند کے بعض منافقین ہوں یہودیان مجھے صحابہ دلہ سنہ لے ملا دا هغه منافقینو د لاسه مړ دی او د هغه ظالمانو جوړو د لاسه مړ دی چې کوم د حضرت معاویه په پساب کې شامل دي کوئی کې په خبر فئه باغیه دل باغیه فئه لفظ فئه عموما دل تویل کېږي نو دا هغه ولا صحابه وجل دې د پاره پکې شامل دي والبسيط شمول ومن قال حدثنا محمد بن قال حدثنا عبد الله بن جواد عن ابي هريره رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم رجع يوم كان الجواد سمع وتتكلم به وقال فقال وقال ومساء بس الغبار ودا پکم ځای کې دا غبار واصل لري جمعه ته جوړو الله اکبر سمجھے جو جمعات اور امام بخاری فی سبیل اللہ کے باب منعقد دیو جن ماتا تو تمخ کی ویلو اذا سبیل اللہ اصل پر جہاد کے لئے لیکن گرے امام بخاری دا حدیث راوڑا ودے کی اشارت دیتا رہے کہ جمعات جوڑاولو کم جوڑاو لگے دلا نو دابا جاغت بزی مسح کولشے اگر دولم برکتی دا خیر مسح کولشے فی سبیل اللہ کہ ما فرون مفہوما عام کرو کنا لام کی دلیل شو ہاں الغبار پٹے سرو کرو بستا غبار دا غبار کی پتہ کا ذکر تو لگا پٹے پہچانتے فرض کارے دا وقت صلا دے مناسبت سباب شو وہ سلسلہ جوڑ لرشی کنا ہاں بسبيل الله ما تنفع عليها من يتقنا فإن بما تهم الله من قوله يستحسرون بذلك الذين يحفظوا من حسن ولا يخافون عليهم ولا هم يحزنون يستحسرون بنفسه الذي الله يقدم وإن الله لا يضيع أجر المؤمنين والمؤمنين ومن قال حدثنا سعيد بن عبد الله قال حدثني وأسمع يتقن عبد الله بن أبي بكر عن سمعان رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم على الذين حملوا حمل الله وثلاثين ونسمع على العلم ونسمع والشيخ إنه يقوله قال أنتم من الذين يخرجون الموعظة القرآن قال لهم من الصلاة والصوم ومن عن حدثنا وقال ورضي عنه ورضينا عنه ومن قال حدثنا علي بن عبد الله قال حدثنا بكما عن ابن عمر قال حدثنا من الله تعالى عنه قال يقول اسرقنا كل الخمر وقدم وقدم الشهداء فشهد بجامعنا حتى كلمه قال شهادته وقالوا في الملائكه على سيده ومن قال حدثنا سبعه الفقر كرامات الشهيد بعد الموت شابت امام بخاری لري باپ فکر اور فرشتے پہ تو رکھی بڑی شہید دے کرامت بعد الموت چکا
شابه ته يقول في أبي النبي صلى الله عليه وسلم وقال عليه هي ابنة عمرو يا أخت عمرو نعم مناسبت من نفس فرشتي چې سورة کې دا خارق للعادت شي نه او دې په پیغمبر نه صحابي دي ده هذا كرامته شابته يقول الذين يقول يقول الدنيا ويقول هو ما يقول شيء يتمنى الدنيا ويقول عصمنا كل ما من كرامته وهو الجنة تحت الجبال بريخنا شابه بلال السيوف او فارقة السيوف قال رواية دي دا فارقة السيوف بشرط امام بخاري نو برابر دې ترجمه الباب کې راو او ظلال السوق پر ترمذی کې تیر شي پشر برابر ځای رسولي ها مراد میدان د جهاد ها بچي دې لا وختل څنګه خلک وي خدای مال زوی راکې علم کوي حافظ حفظ به کوم ډاکټر کوم به انجینیر کوم با ورپسې شان زمان دم کوم به ها کرکټ وی کرکټ به کوم ان شاء الله شجاعت محمود دها جمل مضمون دائما عطية بولت النيمة ومن حدثنا مصر وجدان قال حدثنا معنا قال حدثنا عبد الملك وعمر القاسمي وعلى ابن المكوجي قال كان صاحب العشاء ويعني وغنيه أولا كلمة كما يعلم معلم الرجال الكتاب ويقول إن رسول الله صلى الله عليه وسلم يتعرض منه من القرآن اللهم إني أرسلنا الجبريل ومناسبة الجبريل رضي الله تعالى عنه قال عن النبي صلى الله عليه وسلم اللهم اني اعوذ بك من الشر وان ان وهم من فتنه المحيا والممات من هذا القريب وما حسن بمشاهده في حالي او دا تکبر ریا کې نه راځي دا ترغیبان ویل چې نور خلک هم داسې وکړي ها احتیاط وکړه او مناسبت یې سره اذا احد ذکر کو چې دا ما په دار باندې په جوړه دا ورپسې شه او نفیر عام چې کله دشمن حمله وکړي ما ته وی کنه تفصیل مې وې ها او خفاف او ثقال خفاف څه جواز ثقات ځان سره بچي او خادمان وي چې مې یا خفافا مال نشته ثقال مال مراد ما سامان جنگ مراد مګر تول ځان کته کوي درنواله کې نه ده نس دلونه دي ها او دا د جون ته د سمول شوي یو شل کاله مخکې مړ شو دا یو 15 کاله یو 10 کاله یو 2 میاشتې
والآخرة بأجر بجدها فقبل يفنجر الصبات سرايا متفرقين صبات جمع الصبات عندها ويقول عبدنا لا تقدر تبعثنا يا متحدث وسلمان ويقول حدثنا عبد الله قال حدثنا يحيى قال حدثنا سفيان قال حدثنا منصور عن مجاهد عن داوود عن عباس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال يوم الفتح لا هجرة بعد الفتح هجرة مكي منصوب شوال لقدار الإسلام شو ولكن عليكم جهاد ونية فجهاد فرضي كنينية وإذا استنفرتم فانفروا دي مناسبة الزباب وابن الكافر يقتل المسلم ثم يسلم فيسدده نیک اعمال کی بعد وہ یقتل شہید کی لاوے مرتبہ ابھی قال عبد الله بن قال اخبرنا مالك عن زناد عن الأعرج ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال يسحب الله ان هذا رضانا الى رجل يقتل واحدهم الاخر يدخلان الجنه يقاتل هذا في سبيل الله فيقتل شهيد ثم يتوب الله والقاتل فيستشهد ابي قال عبد الحميدي قال سفيان قال عبد الزهري قال اخبرني عن بدر بن سعيد عن ابي هريره رضي الله تعالى عنه قال أتيت رسول الله صلى الله عليه وسلم وهو بخيبر بعد ما افتتحوا فقال يا رسول الله أسلم لي فقال بعض بني سعيد بن العاص لا تسلم لي أمان وخطر شبه يسموه القوليق ولفتح نرسل يا رسول الله أبو هريرة هذا قاتل ابن قوم عليه فقد أفلان کی صحابی قاتل سب لما متعلق خبر کے عزت سعيد بن العاص بأبان وطوي وعجبا لو أبان شبه ها تقوى بري تدلى داغا صحرائي مقوة یا یو صحرائي د نولې وته وي دا الله جلاله چې به موږ د قدوم مطوان غرونه دا د یمن نه چرادي دا غلا کړی یا عفو ما عیب لګي لقتل رجل مسلما یا غلاګي د ورته بلا زما او مال الله سپور نشون بلا دا د مر وی جهنم صلی الله علیه وسلم اجه السلام قال بلا ان سمع له ولا مسلم له ولا تبدغ لها اذا تقامت بيان النيك اعمال وكل قال سفيان وحدثني سعيد قال جدي يا نبي هريرة قال أبو عبد السعيد عمرو بن يحيى بن سعيد بن عمرو بن سعيد بن العاص نكتب نسبة تشابهتين. قال حدثنا أبو الثوري وإن قال حدثنا أبو قال حدثنا ثوري قال حدثنا أنس بن مالك قال حدثنا رسول الله صلى الله عليه وسلم أنا أبو طلحة لا يصوم على عهد النبي صلى الله عليه وسلم من أجل الغزو نفير جبريل إلى نمر فلما قبل النبي صلى الله عليه وسلم أراه يكتب إلا يوم بدر أو أذى أبو شعرة سرهم والقتل في سبيل الله. قال حدثنا عبد الله بن مسعود قال اخبرنا مالك عن سميه بن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال الشهداء خمسه بلكي حسن اشتقى عدد حسن قال النبي امر تفصيل مال الشهيد الدنيوي وقبل سبيله المدعون والمقتون فخذب بما يمشوا فعون كمشوا والغريق ابوك غرق وصاحب العزم اكسيدنت کی دیوار پہ والشهيد في سبيل الله طریقے پہ لیکن اور ہم دل شہری وبه قال حدثنا بن محمد قال اخبرنا عبد الله قال اخبرنا عاصم عن عبد بن سيرين عن انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال الدعاء بشهادة لكل مسلم ابو قل لا يستوي القائلون من المؤمنين غير اولي غير اولي ضرر والمجاهدون في سبيل الله باموالهم وانفسهم وفضل الله المجاهدين باموالهم وانفسهم على القائلين درجات. وكل ما حصل من حسنى وقدر الله من جاهلين والكافرين اجرا عظيما الجسم منه ومكه ورحمه الله. به قال حدثنا ابن الوليد قال حدثنا شعبة عن ابي اسحاق قال سمعت البراء يقول لما نزل آية القائل للمؤمنين دعا رسول الله صلى الله عليه وسلم زيد بن ثابت ورقا كاتب الوحي وجاء بكاتب وكتبها وشقايته ابن مكتوم ضرارة في القلوب فنزلت آية القائل من غيره الاضطرار. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد الزهري قال حدثني سعد بن كيسان عن شهاب عن سعد بن سعد الساعدي رضي الله تعالى عنه انه قال رأيت مروان بن الحكم جالسا في المسجد فاقبلت حتى جلس الى جنبه لا ارى وقت لكم مكري محدثه فاخبرنا ان زيد بن ثابت اخبره ان رسول الله صلى الله عليه وسلم امر عليه لا يستوي القائد من المؤمنين المجاهدون في سبيل الله. جاءه ابن مكتوم وهو يقول عن رياض قال يا رسول الله قد تبعوا في هذا رجعته فقال رجل اما فارسل الله على رسوله ففقدوا على فقدي فثقلت علي حتى ترد عن فقدي ثم سري عنه فارسل الله غيره الاصرار. قام الصبر الانتقال حلبان مانا استقامت فضيلة صبر استقامت ورقا ولا تصدق لك شعب. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا معاوية بن عمرو قال حدثنا ابو اسحاق
عن مسمع عقبة عن سالم بن أبي النذر أن عبد الله بن أبي أوفى رضي الله تعالى عنه كتب فقرأته رسول الله صلى الله عليه وسلم قال إذا لقيتموهم فاصبروا باب التحريض على القتال وقول الله عز وجل حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبون 100 وإن يكن منكم مكذا. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا معاوية بن عمر قال حدثنا أبو إسحاق عن حميد قال سمعت أنس رضي الله تعالى عنه خرج رسول الله صلى الله عليه وسلم إلى الخندق فإذا المهاجرون والأنصار يحملون بغلات بالغة ولم يكن لهم عبيد يعملون ذلك لهم فلما رأى ما بهم من النسب والجوع قال اللهم إن العيش عيش الآخرة واغفر للأنصار والمهاجرة فقال مجيبين له شعب نحن الذين بايعوا محمدا صلى الله عليه وسلم على الجهاد ما بقينا أبدا. أبو حفر الخندق क्या बोलते حول المدينة حول موضع في المدينة كل مدينة خندق ذلك ويقولون نحن الذين بايعوا محمدا على الإسلام بعد ما بقينا ندعو النبي صلى الله عليه وسلم اللهم إنه لا خير في هذا والآخرة فبارك في الأنصار والمهاجرة. ومن قال حدثنا الذي قال حدثنا شعبة بن إسحاق رضي الله تعالى عنهما قال عن النبي صلى الله عليه وسلم ويقول لو يعلمنا سلينا. ومن قال حدثنا عبد الله قال حدثنا شعبة بن إسحاق عن النبي رضي الله تعالى عنهما قال النبي صلى الله عليه وسلم ابن أحداث يقول لنا وقال الله وبيع بإسرائيل ويقول لو يعلمنا عندما سلينا ولا تصدقنا ولا صلينا أنزلنا سكينة علينا أنزلا سكينة علينا وثبت أقدامنا إن الأولاد إن أرادوا فتنة باب من حبسه العذر عن الغزو. وبه قال حدثنا أحمد بن يونس قال حدثنا زهير قال حدثنا حميد رضي الله تعالى عنه حدثه قال رجعنا عن غزوة تبوك مع النبي صلى الله عليه وسلم. قال وحدثنا سليمان بن حرب قال حدثنا محمد بن زيد عن حميد عن أنس رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان في غزاة انظر تبوك فقال إنا أخوانا بالمدينة خلفنا انظر السقاط لما سلفنا شعنا ولا واد إلا وهو معنا في الأجر والثواب فيه لأجل لغزوة حبسهم العذر. قال موسى قال حدثنا حماد عن حميد عن موسى بن انس عن ابيه قال النبي قال ابو عبد الله الاول عندي التحرم لسنه لك مردود और सबूत किए थे और फर्ज सौम في سبيل الله. قال حدثنا اسحاق بن نصر قال حدثنا عبد الرزاق قال اخبرنا ابن جريج قال اخبرني يحيى بن سعيد وسعيد بن ابي صالح انهما سمعا عنهما عن ابي اياش عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول من صام يوما في سبيل الله بعث الله وجهه للنار 70 غريبا اعواما. باب فضل النفقة في سبيل الله. وبه قال حدثنا سعد بن محمد قال حدثنا شيبان عن يحيى عن ابي سلمة انه سمع ابا هريرة رضي الله تعالى عنه النبي صلى الله عليه وسلم قال من انفق في سبيل الله تدركنا ضربه ومال وكيل يا دوناوي او خزنة الجنة كل خزنة قال قل فلا हमारा मुराक़ब क्या है फुल ए फुला आलू बदल दराज तार قال وبك يا رسول الله ذاك الذي لا تبي بدل نقصان دي فدخل دروازه هنا بدل شيء فقال اني لارجو ان تكون منهم في سبيل الله مناسبته. قال حدثنا محمد بن سنان قال حدثنا قريح قال حدثنا هلال عن عطاء بن يسار عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قام على المنبر فقال إنما أخشى عليكم من بعد ما يلقى عليكم من بركات ثم ذكر زهرة الدنيا وذهبها لا وما وصلنا بالأخرى. وش خبر يوم خبر الجلي يوم محكي ورشد الروات خبر. فقام رجل فقال يا رسول الله أو يأتي الخير ويشتري يوم الدنيا لخير ذكره قبل الشعب من بركات الأرض ثم ذكر زهرة الدنيا وبدأ خمسة كده ولا تسأل في الشر فسكت عنه أنتم قلنا يحيي وسكت الناس عن على رؤوسهم الخير. ثم إنه مسعى عن وجهه هذا فقال أين صاحب آنفا أو خير أو خير هو ثلاثا زي ثلاثة خبر غير خلاص يا خير كم خير سبب الشر يعني خير بسا الخير بشابه إلا بالخير وإن كل ما ينبت الربيع يقتل ويلم إلا كلة الخضر على خبر غيابة لك يرشبه
أكلت حتى تشي استخرج الشمس فلتركته بيوضع سماتي مكيوهول ومكي ثم رفعت مدار خير يأتي بالخير دي لقى قولي أو فاندازة قولي بيا لقى دقنا في دنيانا لقى فائدة دخل مقصد دقنا لنا ودعمان حضرة الخلق أو بعدي ينصر دمرا فريد فرصي سبب مرقو قلبي دقنا في الدنيا كدون انهما كي سبب تعوان داخلة قلبي حضرة حلوة تستربو له شوق وذرازي ونعمة صاحب المسلم أغمى لأخذه بحقه وجعله في سبيل الله بمناسبته واليتامى والمساكين وابن سبيل من لم يأخذ بحقه لباقي تلقي حرام فوق الآكل لا يقوم عليه شيء يوم القيامة جامعه فالآكل صبت فري تمجمع كي جسمه مقدر ذا فريزة فتفات لي شابه पूरे किया और सादा जिबरी क्या पूरे कॉम्प्लेक्स तो हमारे ना पत्र माने सब पूरे किया ना जैसे कि मैं पजा रहा था पांच पूरे करता अल्लाह क्या बोलते हैं पता नहीं आने में दुनिया में फलाना भी जरा ना मारो अल्लाह ना तो बेचारे हम नबी ने मेरे हदीस सुना जाता है तो ذكر في الحديث انكشاف خلق الله تعالى فقال هذا عن وجوهنا है لا से का ने खरीदी का इशारा حتى نضارب القوم حتى لا نفعل من ذلك نريد لك تخطيط لي بإسماء بالخراب تاسو أرقار فعورتم أقرانكم تقبل مرجري أقران الدشمن مراد إسلام مثل لكنا عورتم عاديك لك أروي لمغلوة في كتاب الله دا عادة ولمور كده ذلك في وضع شابه جسيم بليعاء جاسوس توي إذا كده استلاكي نجاسوس جواز من ذلك الشراء. فلا واضي وصرفها. أو فيديو كسر رافاتها. من كل إسرائيل ويحوى زبير بن العوام ومستقبل ومن حدثنا أحمد بن حدثنا مشابه عن حد حتى يعود إلى سماع بن خير الحديث من النبي صلى الله عليه وسلم فقالنا أنه قال أرسلنا وقما يولئكم ما اشتهدوا فكانوا خطاب كي ذوق وسطا جائز أو كتبه الراكبان الشيطانان والثلاثة ولم يجوز كذا ذات مختلف حالات المحمول بعض مختلف معقول في واجهة قبيلة والسياسي وإن حلقتنا أبو الله وسلم حلقتنا مع السلام عليكم ورحمة الله تعالى عنه وقال رسول الله صلى الله عليه وسلم فلبنا واجهة قبيلة والسياسي وإن حلقتنا حصونا حلقتنا شرعا وحينا وقبنا بسقا أن شعبنا وقبنا رسول الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم حلقتنا قبيلة وحينا سلو إلى المسياسي أشعرنا ما شرعا وقبنا بسقا وتعوثنا وتعوثنا ومن شيء عن عن شعبنا وقبنا الجامع ومن حلقتنا وحلقتنا إلى ينفعنا بالسيارة عن أنس الله صلى الله تعالى عنه وحلقة رسول الله صلى الله عليه وسلم عن بركة وعلم السليم ربنا في حمد الله والساكرين ومن قول النبي صلى الله عليه وسلم معقول حيوات السبيل يوم القيامة ومن حلقتنا عن حلقتنا السريان عن حلقتنا ورسول الله أن النبي صلى الله عليه وسلم قال معقول حيوات السبيل يوم القيامة أكثر من نور ومن قول النبي صلى الله عليه وسلم ومن قوم بما تبين ومن حلقتنا عن حلقتنا ابن مالك حلقتنا فحقنا من الحلقتنا وصحيح المقبل يحفظه أننا على رسول الله تعالى عنه يقول على النبي صلى الله عليه وسلم نحن فأتصل بإذن الله الإمام الله وتسكيح الواقع موانك يا ريب أو سيرارول أو بشوي آجنا بوطور في ميزان يوم القيامة أو إلى ننكي خوضر
لیکن یو شوق تشویق راځي ها جراده مولف غوندې ټوپ وای مولف غوندې تیز دي ها لو خیر هغه ته چې لقب اثر چې زمکي جارو کول کوي لکه او د دې نو زمکه ځان ته صفات کوي نو ځکه او له خیر کوي ها خبران کیتا کیا بندے بل زخمی ته وي په زخم نو خدای نو مو ما ویلو درې معنی تیرې دوه معنی مې ویلې یو د شؤم قلت ته خیر دې کې خیر کم دی او یا فرض محمول دی د فرض ولا حدیث مسل الشبا لا فرض محمول لك بالحديث کې راځي یا لک خیر په فرض کې اکثر خلک صبر وکړي ریاکارې په کې مسلمان لینا ورکړي او خدای اکثر لسینا زبان درازي ناشیزي او دار اکثر ریاکاری په کې شي جمعات نه لري په فخرونه کبرونه په کوي ها دا ګور په فرض